وراء كل صورة جميلة حكاية وكواليس أجمل. فوتوشوت الآن. مشاهدينا في حلقة جديدة من برنامج فوتوشوت. اليوم راح تكون معنا موني بوعلام في فقرة سيلابريتيز. ما نساوش تاني برنامج فوتوشوت كيما عودكم راح يستضيف معاه فاشن ديزاينر، ميك اب ارتست وفوتوغرافر. بدون إطالة نخلوكم تتعرفوا على ضيفتنا لهذا الأسبوع. معكم موني بوعلام، ممثلة مسرحية تلفزيونية وسينمائية. بديت المشوار تاعي ملي كنت صغيرة، كنت ندير المسرح الأطفال في دار شباب هنا في قسنطينة. بعد كملت الدراسة تاعي، تحصلت على ليسونس في العلاقات الدولية، علوم سياسية وعلاقات دولية، ومن بعدها مباشرة التحقت بمسرح قسنطينة الجهوي، وين يعني بديت الاحتراف ولا نقدروا نقولوا دخلت لعالم الاحتراف تاع التمثيل. هذا المسرح اللي راكم تشوفوا فيه، اللي أنا نعتبره داري الثانية اللي نعيش فيها أو نقضي فيها أغلب الأوقات. أبخي أون 2010 بديت المشوار تاعي كفنانة في التلفزيون مع مسلسل جوحة، ومراها جاو عدة مسلسلات، سحر المرجان، لي سيت كوم، بزاف مسلسلات اللي أنتم ما تعرفوهم كجمهور. بديت ثاني المشوار تاعي السينمائي في 2011 مع الكبير والعملاق موسى حداد، اللي فتح لي أبواب السينما من خلال فيلم حراقة بلوز. ومن بعد يعني درت عدة أفلام، يعني في راسي الآن 10 أفلام سينمائية والعديد من المسلسلات، وقدمت كذلك برامج أطفال، وكنت عضو أو رئيسة لجنة التحكيم في الأفلام في مهرجانات الأفلام الدولية عدة مرات داخل وخارج الجزائر. بالنسبة لموني بوعلام المرأة، ولا بالنسبة حتى نواكب صفحات الموضة، فنحاول أني نكون دائما مواكبة للموضة، بصح بطريقة بسيطة أكثر، لأن أنا نحب لا سامبليسيتي. دونك فوالا، بالنسبة للميك اب ما نماكيش بزاف، يعني أغلب الأوقات نكون سون ميك اب. وهذا اليوم أنا فرحانة أني حنشارك في هذه الميسيون، لأنه حيكون تغيير شوية أو راح نظهر بصورة للجمهور مغايرة على الصورة اللي مالفين يشوفوني بها. بالنسبة للنصيحة اللي نحب نوجهها لكل النساء الجزائريات، ديجا المرأة الجزائرية جميلة، جميلة في كل مناطق يعني الجزائر، ما شاء الله، جميلة بأخلاقها، جميلة بعاداتها، جميلة بتمسكها وحفاظها على العادات والتقاليد تاعنا. فأنا نقول كل النساء حاولي تكوني كيما انتي. في الأخير إن شاء الله نعجبكم في هذا الفوتوشوت اللي راح نديروه، بقاو تابعوا. ونحب نشكر كامل عمال مسرح قسنطينة الجهوي، وعلى رأسهم مدير المسرح السيد أحمد ميرش على هذه الاستضافة. شكرا، ونتمنى أن الشروق دائما تبقى البيت اللي يجمع كل الفنانين. شكرا. لكل شخص ستايل مختلف على الثاني، ولكل سيزن ماست وير اند ماست هاف بيسز. دار الافراح يا فاشن ديزاينر اليوم، يلا نروح نشوفوا معاها واش هي البيسز اللي خيرتهم لنا. Atala Sonia, styliste de Batna. J'ai démarré cette passion qui est chez moi depuis mon jeune âge. J'aimais la mode, j'aimais les flashs, les podiums. C'est une fibre artistique que je possède depuis longtemps. Voilà, j'ai démarré très très jeune et je suis partie en France, c'est-à-dire j'ai eu un diplôme ici en Algérie en broderie traditionnelle. Et j'ai fait des performances en France en exerçant un peu plus. Et voilà, à mon retour en Algérie en 2005, voilà, c'est là que j'ai fondé ma maison de couture à Batna. Ma première collection que j'ai faite, c'était en 2000. Voilà, j'ai commencé avec des tissus très anciens, des vieilles robes de ma grand-mère. Et j'ai commencé de là à faire un peu de customisation. Et là, j'ai commencé un petit peu à mélanger, à toucher un peu du fil d'or, tout ça. Donc l'inspiration de la première collection, j'ai pris les tissus toujours de ma grand-mère. Voilà, c'est des tissus qui sont chaouis, purement berbères.
Et voilà, ça m'a inspiré des vieux foulards, des vieux châles, des vieilles broderies, c'est-à-dire on a le sfeif, donc des galons, voilà, des galons qui sont tissés en laine. Voilà, ça m'a inspiré et ça m'a donné envie. Voilà, la prochaine collection, inchallah, l'inspiration, inchallah, m'est venue à partir des tapis berbères qu'on a dans la région. Et les signes qu'il y a dessus, donc voilà, et les couleurs, les kinfs, les tapis du côté de Khenchla, du côté de jusqu'à Tebessa. Voilà, ma prochaine collection, inchallah, il va y avoir que des couleurs berbères vives qui vont représenter la région des Aurès. الميكاب يساعدك على اختيار الاوتفيت والهير ستايل ديالك واليوم مع نيلا جلام راح نشوف واش خيرت لنا كلوك لاتمام الاطلاله نيلا Connue sous le nom de Nayla Glam sur Instagram, j'ai 20 ans et je suis maquilleuse professionnelle à Constantine. Alors, qu'est-ce que le maquillage qui fait chez Bdette? Bdette, je me souviens avec ma grande sœur, qui est ma fille YouTube, qui est maquille ses copines, nos cousines, les du coup, je suis déjà avec elle, son bras droit, elle a les bases un peu avec elle qui faut se après à l'âge de 16 ans dès le maquillage wahdi fi biti avec mon téléphone dit nsawr mes maquillages on hatom un peu partout sur mon Instagram et après gout pourquoi pas ne pas créer un compte professionnel où je vais mettre mon maquillage li ousmo Nayla Glam et aujourd'hui j'ai 100 000 abonnés dessus. Après la création de mon compte, j'ai commencé à avoir un peu plus d'abonnés, 200, 300 et 10 avec ma première cliente qui coûte le bactérie. J'étais très stressée, mais après ça s'est très bien passé. Ou de bouche à oreille, dès où les clientes IG ou la demande IG. Et là, je suis spécialisée avec les maquillages de mariés et invités et les shootings photos. La touche de Nayla Glam avec ses clientes, c'est le maquillage glamour et super nude. Mais sur moi-même, j'aime beaucoup tout ce qui est maquillage artistique et coloré. La tendance de 2021, cette année, c'est les sourcils au savon, le foxy eye et un make-up no make-up. Naseha li ndha lmar'a jazairiya, yen tkoun andha confiance fi raha tout en restant modeste et simple parce que la beauté est dans la simplicité des choses.
الفوتوغرافي هي فن وكل فوتوغرافر متميز بثري ثينجز الموهبة اللمسة والخبرة فخلونا نشوف فوتوغرافر اليوم نعيم باش متميز نعيم خليفة مصور محترف من قسنطينة حكايتي مع الفوتوغرافي بدأت من لاج دو سازون جافي لو برومي كونتاكت مع اباري فوتو لا بروميير فوتو اللي صورتها نشوفها عليها كي درك فاي تاع فرخ باوس ايتي 2097 جربت بزاف لي ستيل خدمت في بزاف لي ستيل مارياج ستريت بورتري مي بورتري نلقى روحي بزاف فيه درك راني رايح بلوس فوتو دو مود مي بلابروش تاعي نخليكم من بعد تكتشفوا الصور مشاهدينا هذه كانت حلقتنا لهذا الأسبوع نتلاقاو الأسبوع الجاي مع نيو سيليبريتي نيو تشالنج نيو تيم سي يو نيكست ويك